اتنی سمجھ نہیں آئی تیری۔ عمر یار، بندہ مر جانا ہے، تے نہ کدھر واسطے ہی ہے؟ میں اپنی لے کوئی کنے سوال نہیں کیتا، راتوں بس ٹھیک ہے، میں سوال کرساں۔ دیکھیا سی کہ جیہڑے پنجابی ڈھولا والے ہونے، انہاں کول اتھے تھیلا ہونا۔ ایسے تے جیوے شیوے بونے، لیکن او تھیلے ہی بونے ہونے۔ تھیلے ہی بونے۔ اس واقعہ طور سلیم صاحب، او تھیلے والا بندہ مری گیا ہے۔ شادیاں چ آئے ہے، حساب کتاب تو بغیر ہی او جان نکلی ہے۔ تے تساں پتہ روح نکلی اچھا تے جیہڑا کی بندے رہی اچھا دنیا دوستی بڑی تڑک۔ او جدوں کیمرہ وچ اس پائی، تے آئے اٹھی مٹی شٹی پھیری، تے ادھر آئے حساب کتاب اننے والے۔